أعوذ بالله من الشيطان الرجيم فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ. اللہ جل جلالہ دغی آیاتنو مبارکو کی دا حضرت ہود علیہ السلام دا قوم بیانو کا. حضرت ہود علیہ السلام قوم تداوت ورکا اللہ طرف تا اغی دا ہود علیہ السلام دعوت قبول نکا او دا غرنگی دا غنی اعراضو کا و خلافیو کا. حضرت ہود علیہ السلام تو فرمائل فَإِن تَوَلَّوْا فَلَا فَإِن تَتَوَلَّوْا کتاسو گردی دی او تاسو اعراضو کا نما اخبر زمہ پارے رکڑی را فَقَدْ أَبْلَغْتُ مَا أُرْسِلْتُ بِهِ إِلَيْكُمْ فَإِن تَوَلَّوْا کچری تاسو گردی دی زکا فَقَدْ أَبْلَغْتُ مَا أُرْسِلْتُ بِهِ مارسکم تاسو وَيَسْتَخْلِفُ رَبِّي او قائم مقام بکی او خلیفہ بکی رب زمان قوما غیرکم آغا قوم چستاسونا غیر دے وَلَا تَدُرُونَوْ شَيْئًا تاسو ضرر نشی رسولی اللہ تلسشی اِنَّ رَبِّي عَلَى كُلِّ شَيْءٍ بے شک رب زمان پاری یوشی بانی حفیظ دے حفیظ رقیب لا يخفى علیہ ما تصنعون فرمائی اللہ اخفى علیہ نپٹی گی پا اللہ بانی ما تصنعون اغس چتاسو کوئی. فرمائی ولما جاء امرنا ارکلا چی دغا قوم خلاف کو پخپل اسراب بانی مصر پاتش پدغی اعراض بانی مصر پاتش نو عذاب بدی باندې راغی. ولما جاء نجیناہ دن منگا نجات ورک حضرت ہود علیہ السلام تا او والذین معه آغی کسانو تا چی ایمان روڑیو معه دا غسرا برحمت مننا پاغی رحمت سر زمنگ طرفنا ونجیناہ منگا نجات ورکریتا من عذاب غلیظ داغی عذاب سخنا دا نجینا دوزل راغی. تفسیری کبیر کی فرمائی فالمراد من نجات الاولا ہی النجات من عذاب الدنیا مراد پر آنا وبالنجات الثانیہ من عذاب القیامہ او پد دویم نجات سر نجات دین عذاب دورز دا قیامتنا دا دنیا دا عذاب نمانگ مومنان بچکڑا او دا آخرت دا عذاب نهم دی بچ. اللہ فرمائی وَتِلْكَ عَادٌ جَحَدُوا بِآیار کرے دے بی آیات ربهم عَابَ المانا بند رازی دا بے پمانا دا اندہ دایتن دخپل ربنا وَعَسَوْ رُسُولَهُ او نافرمانی کرے دا دا رسولان دا اللہ نا رسولہو جمع راغلینا حال لا دے دے نافرمانی صرف دہود علیہ السلام کر نو جواب بتنا داو کی کہ دیو رسول نا فرمانی دا ٹول رسول کار دا ٹول آیتنو نا انکار دے دا قرآن دیو سورت نا انکار دا ٹول سورتنو نا انکار دے دی وجن اللہ پاک دا اسیان نسبت جمع تکی واسو رسولہو نا فرمانی اکر دی ٹولو دا رسولانو دا اللہ نا واتبوا کل جبار فیل کل جبار دا فیل داری و متکبر دا تل کا اس میں اشارہ دا مؤنث پار را دی دے کے اشارہ دا عادن تو عادن خو مذکر دے نو اشارہ دا مؤنث تو ولی رالا. تفسیر مظہری کی فرمائی 19 بے اعتبار القبیلت اس میں اشارہ دا مؤنث ترالا پہ اعتبار دا قبیل سرا عادن اگرچہ مذکر دیکھو قبیلت مؤنث دین اس میں اشارہ دا مؤنث ترالا
اللہ فرمائی وَأُتْبِعُوا فِي هَذِهِ الدُّنْيَا ورپسیشا پدی پس پدی دنیا کے لعنتا لعنت ویوم القیامت او دا قیامت پورد بهم دی بل روالی لعنت ماند اللہ دا رحمت نل روالی الا خبردار ان عادن کفروا بشک عادیان کفر خبردار بعدن لروالی دے دا رحمت دا لانا لعادن دا پارد عادیانو قوم ہود چی قوم دہود علیہ السلام دے دہود علیہ السلام دا قوم بیانوشا اللہ دریم واقعہ اگر سمودیانو ذکر کئی وَإِلَىٰ سَمُودَ أَخَاهُمْ صَالِحًا سمودیان دہود علیہ السلام دا قوم نا سل کال رست راغلی سمودیانو آئی دید آگئی نرست راغلی وَإِلَىٰ سَمُودَ ومنگ لے گلے سمودیانو تا اخاہم رورداغی صالحا دا دی دا واقعہ دا سمودیان دا عیسیٰ علیہ السلام نے 24 سال تقریبا مخیرہ گلے دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نا تقریبا 3000 سال دی مخی تیر شوی دا دی درمیان کی 832 سال پاسے للا آو تاسو تماوی سمودیان و عادیان منس کی 100 سال پاسے للا وَإِلَىٰ سَمُودَ من لے گلے و سمودیانو تا اخاہم رورداغی سبن نصب اخاہم فی القبیلت دی قبیلہ کے پینا شوید عادیان چکم مخ کے تیر شو دی جنوب مشرقی علاقے کی اسیدل سمودیان دی شمالی مغربی عرب بانی دی آبادو وادی القران دار دی اگا مرکز دے حضرت صالح علیہ السلام اللہ دی تلے گلے بت فرس قوم دے اللہ دی تلے گلے آلتا صالح علیہ السلام او پاگی گٹ بانی سر کی خودا دا برتر نوتا اگا بچے دانے اگی تفجر ناقوی لکی کی فرمائی وس ہمشتا دا صالح علیہ السلام مزار فرمائی آلتا موجود دے تفسیر ماجدی کی فرمائی نویلا سمود و ارسل منگلے گلے و سمودیانت اخاہم رورداغی صالحہ حضرت صالح علیہ السلام غٹو سمودیان ہم دا بدن پلے حال سر غٹ غٹ آو دا غرنگی سمودیانو پا غر کی دان لکورونا تراشلو داغی کورونا داغی کندرات داغی آثار اس ہم موجود دی یو کمرے تسڑین نوزی داغین بلیتا و داغین بلیتا آغا کندرات او اثرات داو سمشتا قال یا قوم عبد اللہ دیو فرمائے زما قوم عبادت کوي دا اللہ مالکم نشتستا سر پارا من الہ سک معبود غیر و غیر دا اللہ دا اللہ دا غی نامات بیان کی چکمی دیبا نکڑی نی هو انشاءکم هو خلقکم دغا اللہ پیدا کری تاسو لرا من الارض دزمکنا بخلق ابیکم آدم فبیدا کولو داغی پلار سال سر چه آدم علیہ السلام دے منها ردا غزمکنا تاسم داغین پیدای واستعمرکم عمارا تسکنون بها گردولی تاسو لرا آغا عمرنا عمر تیرون کی چه تاسو دا غزمکا کی اسے گئی فاستغفرو دا اللہ نبخنو غاری سمتو الی بیا اللہ تتوبو ما قریب من عبادی بلا کیفن نزدید اخبرو بندگانو تا بغیر دا کیفنا او مجیب لدعائی دا دنیا چکم بادشان دی کراغی سرسڑے ملویگی دا غیر پارا واسطہ پکاری دا غیر پارا سوک پکاری دا اللہ سرسڑے ملویگی واسطے تا ضرورت نشتا اللہ نزدے دے سنگ نزدے دے بلا کیفن او مجیب لدعائم دا غیر دعا دا پارا قبل ان کے لئے قالو دویوے یا صالح علیہ السلام قد کنت فینا مرجوان امید کرے شوے زمان دا خیالو چتا با زمان موافقتو کی
نرجو ان توافقنا فی الدین منگا امید کاو چی تب منگ پا دین کے موافق شی او نرجو فرمائی منگ دا امید کاو ان تکون فینا سیدہ چی تب منگ سردار شی تا خواہوتے بہتی شروع کری بل اتنہانا ایتا منگ منکے ان نعبد ما یعبد آباؤنا منگ پلارانو داغی نقش قدم و داغی پا طریقہ باندې لاړ شو وَإِنَّنَا بِشَكَّ مَنْگَا لَفِي شَكٍ پَشَكِّيو مِمَّا تَدْعُونَا إِلَيْهِ داغی نا چتو تا منگ بھلے مریب انداز شک چی سڑے پا شک کی غردئی قال یا قوم حضرت صالح علیہ السلام فرمائل اے زما قوما لیتن کی چریز پا دلیل باندے منہ رحمت نورا کری ماتا دا اللہ را طرف نا رحمت رحمت مانا نبوت نبوت قاضی بزاوی رحم اللہ مانا فمن ینصرنی سوک دے چی زما امدادو کی فمن یمنعونی عذاب اللہ ان عصیتو کی چریز دا اللہ نا فرمانی وکم او استاس خبرو منم فما تزیدوننی تاواننا ویا قوم زما قوما هذه ناقۃ اللہ دا خبر اتر روانی وی دا وعظ و دا نصیحت بیغی تکاو فرمائی اغی کی جن تیراو اغی مطالبہ اکڑا جزملا چی دیتا فرمائشی موجودوی لکی گی یو خزمنگ دا پارا پیدا کا شاغت بدن نغٹی بلار بئی دلس میاشت بلار بئی داو خمنگ دا پارا پیدا کا نمنگ بتا بنی ایمان روڑو حضرت صالح علیہ السلام اللہ تسالو کا یو گٹ دے گٹ گٹ دا پر پیدوش لیکن سنگا چی یو غوایا میں خلنگی گی رغرنگی دا گٹ پر پیدوش او خطن روت آگئی چی پکم صفاتو یا نولا پاگ صفاتو بانی موصوف پرا ددی یو چی نرا ددی یو گدر دے داغی نما دیو براوڑی ساروی باغی بانی وبکول داو خاج سمرا غټرا دا پیم ډیر دی ټول قبیله تبا قیده پیور کو به تقسیم یو ورځ به تاسو دا خلق دا وبا استعمالوي او یو ورځ به داو خو بس کی او دا وبې تقسیم کړي او داغه سو وخت پورې دی باندې عمل کاو یو زنانه د داغه ساروی دی دا پری باندې تنگ شوا داغی دوستان دی اگی تیوی داو قتل کی اگی و تلاری کی کیناستا او فرمائی داو خی قتل کرا حضرت صالح علیہ السلام خبر شا وی فرمائل پتا سب عذاب را دی نفرمائی ویا قوم زما قوما هذی ناقۃ اللہ داو خدال فسرین فرمائی تفسیر روح المانی کے الاضافت للتشریف اضافت دا تشریف دا پارا دے گنی تمام اشیاء دا اللہ مملوک دی ناقۃ اللہ او روح اللہ او بیت اللہ دا الفاظ بھی لکی گی دا تشریف دا پارا لکم آیت انستاسر پارا نفذروها پریدوی دے لرا تاکل فی ارض اللہ چی خوراکو کی بسوئن پا بدئی سرا فیأخذکم مبنی ستاسو لرا عذاب قریب عذاب نزدے چی سنگم دیتا نقصان رساو عذاب بتا سبان دے را دی سوخت پوری دی پدے بانی عملو کو خبیا ٹھنگ نشو فرمائی دغا زنانا چی داغی سارویو دوستانو تیوی داو تا پلاری کی کیناستل دیو گٹ لان دیو تا پٹ شو دارا دے دی گٹ لان دیو تا پٹ شو یو پید توری گزاری اکریو یو پید غش فرمائی اوخ قطر کرا اللہ فرمائی فاقروها دائی قتل کرا فقال تمتو فی دارکم سراست ایام اللہ وی فاقروه سغد جمع استعمال کرنا دی طول خلق دا قتل کرا سمودیاب حال لالی چطول نرا قتل کرے خدا نور خلق پدی بانی خوشحالو چو خوشحالو فرمائی اللہ طول تا نسبت کرے یو سڑی گناہو کی او نور منن کی دا طول پدی گناہ کی شرک نور لاس وننی سی
هغه ته وعظ او نصیحت ونکي دا ټول په دې ګناه کې شریک دي. دی وجه نے فرمائی اللہ ټولو ته نسبت کړي فاقروها اروها فقتلوها یا امروا بذبحها قزار ابن سالف حکم یو کان هغه په ذبح او قتلولو سره قزار ابن سالف تا فقال تمتعوا فی دارکم ثلاثه ایام. حضرت صالح علیہ السلام فرمایل نه پواخلی ستاسو په کورونو کې ثلاثه ایام درې ورځې ثم لکم بیا به تاسو هلاکولی شي. ستاسو یوه ورځ به رنګ دغه شانی دویم ورځ به دا ستاسو د ژوند اخرنۍ ورځ ده چې کله دغه شان علامې موجودې شوې. فرمایي دغه خلقو وی معلومیږي نه عذاب موږ باندې راځي. خو په دې را روان شو د صالح علیہ السلام د قتل لپاره. الله پاغي باندې دا بدمعشان یوسو هغه باندې الک وعد غیر مکذوب دا وعده دا غیر مکذوب فيه چې دې کې دروغ نه دی ویلي شوی. غیر مکذوب فيه دې کې دروغ نه دی ویلي شوی. هغه دوخه هغه بچي هغه را منډې کړې هغه ګټ باندې سر کې خو نو فرمایي پاغي کنه نو فلما جاء امرنا عذابنا صالح علیہ السلام تا او والذین آمنوا معه هغه کسانو ته چې ایمان وروړل دا غسرہ برحمت منا پاغي رحمت سره زمونږ د طرفنا ومن خزي يومئذ او د شرمندګۍ او د بے عزتۍ د ورځې ان ربک هو القوی العزیز بشک ربستا قوی دے العزیز اللہ زبردست رے. حضرت صالح علیہ السلام داغنم قرآن پر دریو سورتونو کی سورت اعراف کی او دلتا سورت ہود کی او سورت شعراء کی اتزیر دو نمراغلے د سمودیانو دا واقعہ قرآن مقدس کی نحو سورتونو کی ذکر شوی. سورت اعراف کی سورت ہود کی سورت نمل کی سورت فصلت کی سورت الحاقہ او سورت الشمس نہا سورتونو کی ندی واقعہ راغلی او نم د صالح علیہ السلام اتز اللہ گلے دے قرآن مقدس پدریو سورتونو کی. اللہ فرمائی ونی واغا کسان چی ظلمی کڑو الصیحت واغا چگی دی بانی کلا قلتا اللہ فرمائی دی بانی چگا پرشتیو وحلا نو دا دوان عذابونا کیلی چی دی بانی راغلی لان دینا زلزل رالا او دا برن پرشتی چگا وحلا فاسبحو فی دیاری مڑپرات پزنگرون بانی جاسمین سرعا حلقہ فرمائی لاڑ ختم شو کل لم یغنو فیہا کل لم یقیمو فیہا گویا کی دی پدی کیوں سیدلی نری الا ان سمود کفرو اللہ فرمائے خبردار سمودیانو کفر کرو ربهم بخبل ربانے سمود خبردار لریوالے نے در رحمت دا لانا لسمود دا پارد سمودیان. اور پسی اللہ پاک وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى راغلی و رسولان زمانگا ابراہیم علیہ السلام تا بالبشرا پذیری سرا. ابراہیم خپل مانا دا ابن رحیم مہربان پلار. حضرت ابراہیم علیہ السلام 2160 سال دا عیسیٰ علیہ السلام نمخ کے دا عمر 175 سال ذکر کریں. دا والد سیمنم تاریخ ذکر کرے تورات کے تاریخ نمیر او قرآن مقدس کی 1000 نم راغل وَإِذْ قَامَ آلِهَا 1000 نم ذکر کرے. دی وجنا بعض علماء کہیرے او آذر عالمی وصفینے دیو کس دو نمونری یو با عالمی اسمیشی یو با عالمی وصفیشی. بعض علماء کرام فرمائی
دا دا عبری زبان لفظ دے محبت کے ان کے داغی بت سرا دو بتان جوڑول او بتان بے خرسول او داغی عبادت بے کو ازر المحب للسنم دارد لپارا لقب کردے در بعض علماء کرام فرمائی چیر دا د پلار نم تاریخ نے ازر د ترو خود تری تربیت کرنے نے دغی تربیت د وجہ فرمائی دا پلار دا ازر نم راغل پیغمبر علیہ السلام فرمائے العم داغ پشانی نہ تربیت کرنے نے فرمائی دی وجنا قرآن کی دے ترت پلار ویلے شوی یا فرمائی دا ازر پا مانا دا اعوج باندے راضی کم پہم او بی وقوف دا سپتم پا کی موضوع زکر سوک کے دخپل خالق و مالک پا دے باندے دا بطان و عبادت کی دے بی وقوف دے دے کم فہم دے خو فرمائی بیان کینا قرآن بیان صحیح دے پلار نو میں ازر ذکر کرے دی وجہ نے فرمائی پلار ہم دغا ازر دے دے ابراہیم علیہ السلام واقعہ قرآن مقدس کی 25 سورتوں 163 بار راغل دے ابراہیم علیہ السلام و دا دیر راغل فرمائی دا گرمی زمانہ وا ابراہیم علیہ السلام دا کور مخیطا دے ناس دے خپل سے سوچ پکر کے لگیا دے دی کی چھ دا برو قتل درے کسان والار دا انسانانو شکل کے راغلی پرشتی دیو دا انسانانو شکل کے راغلی نو ابراہیم علیہ السلام چی ولی دا خپل بیٹک یا خپل کور آگئی تیننس تو پوس تیننو ندکنے تاز سنگر آلئی او سمکار دیں ابراہیم علیہ السلام مہمان نوازو داغی دپانے فرمائی دا خوراک انتظامو کور تننوتا دا بساروی ساتل سخی زبحکا کی پخی رستبانا حاضری نداغی بیان اللہ زمنگا الملائکتو ابراہیم علیہ السلام تا بالبشرا پذیری سرا قالوا سلاما قالوا سلمنا علیک سلاما آگئی من پتا بان السلام وایو قال السلام قال وعلیکم سلام ان جا چراتلی اکڑا بی عجلن پاغس خی سرا حنیزن چاگوری شوی سخینوری تکڑا حنیزن مانا مشوین علی الحجارت پاگی تبخی باندی چه دا کانی تبخی اغی بانی سحی سوری تکڑا او دای حاضرک فرمائی فلما رآ لوخی کینی تیوم دا غیلا سنا لا تصلو الی دیتن نزدیکی گینو نصیق دغی دور کی فرمائی چی سوک برچار تکلیف دا پارا تلو آغا تبی نقصان رساو داغی خوراک بے نخوڑ داخو فرمائی نمک حرامی را چی داغا من خوراکمو کو دا خیالو که معلومی که دا دس نقصان دا پار راغلی واو جسا منهم خیفتن مخصوص اکر داغین یرا داو جسا فیان لولا خیفتن مفعول مطلق دے مفعول مطلق کلا دمخ کی فعل سرا باب مادی وی لکه ضربت ضربن او کلنا کلا باب جدائی انبتا نباتا انبتا مزید دی و نباتا مجرد دی او کل باب و ماده دوار جدائی او جسا مزید دی و ماده جدا دا او کل ناسی رازین و مخصوص اقداغین یرا قالو اغوی و تروی لا تخب یریگما انا ارسلنا الى قوم لوط تا تر نقصان دا پارنی و راغلی منگرہ لگلی شیو قوم دلوت علیہ السلام تا داغی حاضر شوا انشاءاللہ نور تفصیل بک خیر والپسیراشی وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعاو کی اللہ منگل پری خبر دعا ملکور توفیق ران اللہ دا قرآن کا برکات منگ برکتی کی اللہ دنیا و خیرت زمانگ دا طول و خیستہ کی اللہ ستار رضا منگ طول و تنصیب کی بے خور کی کنن کم پروگرام دے
اللہ دا پخکل طریقے سرطو کی اللہ دا زمینی و اسمانی اپتن و مصیبتن نے وساتی کم علماء کم طالبان و عام کسان غیر راضی مومنان اللہ دا غی مکمل حفاظتو کی دا غی مثبت اثرات پاکستان و تمام دنیا بنی اللہ تپری باسی اللہ چکم دا ختم نبوت قائل لی اللہ غی تبرے ور کی اللہ ستا رضا من طول تنصیب کی اللہ گناہنا معاف کی اعمال مقبول کی ربنا تقبل منا انکا انت السمیع العلیم الرحمن